devenir des protéines synthétisées. عنا فاذا مثل ما كنت عم خبركم قبل شوي انه انا مثلا هلا بدي هرمون، اوكي؟ نحن بدنا هرمون. هذا الهرمون شو بيعمل؟ كمان بيروح على الجين، مثلا بدي انا في بدي استروجين. هذا الاستروجين بيروح على السلول يلي هي الاوفير بار اكزومبل، بيروح على الكروموزوم يلي موجود هيدا الفراغمون، رح يعمل ار ان ميساجي، من الار ان ميساجي رح اعمل برودكسيون، والبرودكسيون رح يخليني شو اعمل بروتين. هذا البروتين وين رح يصير؟ Les protéines synthétisées au niveau des ribosomes sont l'expression de l'information génétique contenue dans l'ADN et sont acheminées vers leur lieu d'activité. يعني بده يروح على مطرح شغله. يعني الاستروجين تشتغل هي بمطرح معين يلي هو الاوفير، فاذا ان كده بدها تطلع لتروح تشتغل على المطرح يلي هي مطلوبه منها. الانسولين بده يشتغل بالبنكرياس. الكورونا بدها تشتغل على السيستم اميونيتير، يعني الانتيكار عفوا الفاكسان بده يشتغل، الانتيكار بده يشتغل على السيستم اميونيتير، على الفيروس يعني. Et l'heure de style. Pas. Regardez là. Chan. Et les protéines fonctionnelles comme l'insuline, les cellules bêta des îlots de Langerhans sont mises en culture in vitro dans un milieu contenant des acides aminaux radioactifs. لأنه صرنا نعرف نحن الأسيد أميني للأنسولين، شفنا بالدروس اللي قبل. tel que la leucine، أخذنا بس اللوسين وضويناه. فكنت تاخذوا فكرة إنه بس تحكوا عن الراديو أكتيفيتي، استعملوا راديو أكتيفيتي يعني أنت عم تحدد اللوكاليزاسيون، عم تحدد اللوكيشن. لما تحدد اللوكيشن يعني عم تحدد البلاس بالتحديد. 5 minutes après la culture, ces cellules sont transférées dans un milieu non radioactif. يعني بعد ما عملنا لهم الميز اون كولتور، يعني خلينا يصيروا يعملوا الاسيد اميني كلهم مع بعض، حطيناهم بميليو نون radioactif. À des temps différents, on prélève des cellules et on réalise l'autoradiogramme. Autoradiogramme هي الماشين اللي كيفا بتكشف الراديوactivité وين موجودة et l'identification de l'insuline ayant incorporé la leucine radioactive. طيب شو بصير عنا؟ عنا prélèvement des cellules après 5 minutes. Regardez. Après 5 minutes de la culture, nous avons remarqué qu'il y en a, la radioactivité se trouve dans cette place-là. Il y a le réticulum. Vous voyez réticulum endoplasmique. Après, nous avons vu un prélèvement des cellules 10 minutes après le transfert qu'il y en a, la radioactivité se trouve dans le Golgi, appareil de Golgi. Après, les vésicules de Golgi. Après, nous avons remarqué qu'il y en a vésicules de sécrétion. Il y a un appareil de Golgi, ça fait un des vésicules de sécrétion, 1 heure après le transfert. Après, nous avons remarqué que les cellules des îlots de Langerhans, qui est l'îlot de l'insuline du pancréas, observées au microscope électronique. Vous remarquez celle-là. C'est fini, cellules bêta des îlots de Langerhans. Après eux, nous avons remarqué l'exocytose de l'hormone de l'insuline. Comme vous voyez là, exocytose, يعني طلع لبرا. هيدي السلول صار في عندها exocytose. exocytose يعني libération de l'hormone insuline. السؤال اللي رح اسالكم اياه انا هذا. La question. Indiquez le trajet de protéines ou بالاحرى des acides aminés radioactifs. Quel est leur trajet? Acides aminés يلي هن عطوني بروتين. Comment était leur trajet? فيني أقول نعم إيه. Les protéines transitent du réticulum endoplasmique rugueux vers l'appareil de Golgi, puis ils sont enveloppés de vésicules de sécrétion pour être exportés hors de la cellule. Très bien. Premièrement, il a passé dans le réticulum endoplasmique. Après le réticulum endoplasmique, il a passé dans l'appareil de Golgi. Après, nous avons remarqué qu'il est emporté
par les vésicules de sécrétion لأنه هي رح تعمل له enveloppement لحتى شو تقدر تعمل له exocytose hors de la cellule. اوكي؟ وين خصنا بالإيلو دو لانجيرانس؟ إيلو دو لانجيرانس يلي هي بدها اوكي تشتغل على سلولات ثانية فإذا بدها تطلع لنا الانسولين hors de ces cellules. Regardez là. هيدي schéma d'interprétation des cellules en activité. شو عم بيصير؟ L'acide aminé, il y a les gènes qui vont être apportés par le vaisseau sanguin. Ils sont utilisés par les cellules, bien sûr. Les cellules qui ont le protéines. Les protéines, ils vont passer par, premièrement, le réticulum endoplasmique, deuxièmement, par l'appareil de Golgi. Après, le vésicule de sécrétion, le vésicule de sécrétion. Et après, elle va exporter, libérer de la protéine synthétisée. Ils ont exporté hors de la cellule. طب عندنا شيء ثاني كمان أكيد شيء عندنا شيء ثاني إنه ممكن l'acide aminé, ils vont passer par le réticulum endoplasmique, par l'appareil de Golgi. L'appareil de Golgi, elle va donner les vésicules de sécrétion qui vont entourer ce protéine-là, qui va être exporté hors de la cellule. طيب كمان في عندنا وحدة ثانية الميتوكوندري. الميتوكوندري شو بتعمل؟ الميتوكوندري elle a des membranes protéiques. فنحن هيدا البروتين نرجع فينا نستعمله جوا بقلب السلول. On utilise ce protéine pour former la membrane protéique de ces organismes qui se trouvent là. لأنه هول بدهم حدا يحميهم. مين بيحميهم؟ بيحميهم الممبران. والممبران شو هو؟ constitué de protéines. Pas pour cela. L'analyse chimique de la cellule montre طلع كثير منيح يعني فتنا هلا على السلول شفنا شو صار لقينا انه اغلب الاوقات عم ينعمل لهم exportation او exocytose libération de la protéine hors de la cellule. طيب جينا شو عملنا كمان؟ Nous avons fait une analyse chimique de la cellule montre que le cytoplasme et les différents organismes sont constitués essentiellement de protéines, il y a 70% dans la membrane interne de la mitochondrie ou 60% dans les membranes plasmiques. Ces protéines synthétisées ne subissent pas l'exocytose. لأنه بدنا نعمل الممبران interne. membrane interne والممبران interne مو بحاجة لبروتين. Pour cela يطلع معنا إنه certaines protéines sont exportés au dehors de la cellule comme hormones, enzymes, anticorps, d'autres sont destinés à entrer dans les structures cellulaires, protéines membranaires, marqueurs d'identité ou hémoglobine. OK? Ça va? طيب رح نقرا لكم هيدي إذا ما فهمتوا علينا كثير منيح. Les protéines synthétisées dans les cellules au niveau des liposomes peuvent être exportées ou utilisées par les cellules. يعني إذا بكرة سألتكم اللي بعد ما عملوا امتحان quel est le devenir, indiquez le devenir des protéines synthétisées, بتقولي là, des protéines synthétisées dans les cellules au niveau des ribosomes, يا رح ينعمل لهم exportées hors de la cellule ou bien utilisées par la cellule même. Les protéines destinées à l'exploitation مثل الهرمون, enzymes, cheminent dans le réticulum endoplasmique. هلا عم نعطيك التراجيك. réticulum endoplasmique jusqu'au corps de Golgi, jusqu'au vésicule de sécrétion هلا هون مش حاطينها. ليش؟ لأنه الماتوراسيون بتصير grâce à l'intervention d'enzymes مثل coupure, addition et molécules glucidiques. يعني هلا بخبركم بالصورة النهائية. Elles sont ensuite enveloppées dans des vésicules de sécrétion. يعني رح تمرق على ريتيكولوم اندوبلازميك ترجع تمرق على الكور دي جولجي لنعمل لها نضج يعني لنعمل لها ماتوراسيون. مثل ما شفتوا الله سبحانه وتعالى من مرحله الترانسكريبسيون للترادكسيون عم يعمل لنا اتساج يعني الاشياء اللي ما بدنا اياها ما بتطلع برات النويو. اما لحتى نطلع البروتين لبرات السلول كمان لازم نعمل له ماتوراسيون. maturation grâce à l'intermédiaire d'enzymes. يعني بنعمل له كوبتور بنقص الشقف اللي ما بدنا اياها، يعني بنعمل addition des molécules glucidiques بنزيد عليه glucides. Elles sont ensuite enveloppées
dans des vésicules de sécrétion qui vont fusionner avec la membrane plasmique et déverser leur contenu à l'extérieur de la cellule. شو بنسميها exocytose. Qui permet également la reconstitution de la membrane plasmique. أكيد لأنه هي رح تفرخ شوي بدها تطلع لبرا وبنرجع بنعمل له reconstitution للممbrane. Les protéines destinées كمان à rester dans les cellules seront incorporées. يعني مش بس بنطلعهم لبرا في قسم منهم بنخليهم incorporés يرجعوا لجوا على السلول ليه؟ بتستعملهم incorporés dans les membranes des organismes مثل الميتوكوندري réticulum endoplasmique الكلوروبلاست اكيد نحن ما عندنا كلوروبلاست عم نستعمل فيجيتو soit distribués dans le cytoplasme en protéines de structure وين بقلب السلول أو de fonctionnement مثل الأنزيم والهيموجلوبين. إنه بتعرف الهيموجلوبين هي موجودة بالإماسين فهون عم نستعمل هيدا البروتين للإماسين. Est-ce qu'il y a des questions? Non. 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 طيب رح نعطيكم هلا شيما كثير حلوة أنا بحبها كثير. هيدي الشيما بينا يلي بتحكي لنا كل القصة يلي قلنا. مثلا أنا هون بهيدي الخلية بدي أنزيم اسمه تريبسين مثلا. تجي السلول بتفوت على الأدي إن أكيد هي مش رح تفوت للأدي إن on prend الأدي إن يلي خاصه بهيدا الأنزيم الفراغمون اللي خاصه بهيدا الأنزيم. Qu'est-ce qu'on fait? On fait la transcription de l'ADN en ARN messager grâce à une enzyme qui s'appelle ARN polymérase. L'ARN messager, dans ce cas-là, il va traverser les pores nucléaires du noyau en passant dans le cytoplasme. Dans ce cas-là, il va commencer la traduction. Comment il va commencer la traduction? L'ARN messager, il arrive avec l'ARN de transfert initiateur. Les ribosomes se fixent sur l'ARN messager et il y en a un commencement ou initiation de la traduction par élongation et on termine. On termine la synthèse de protéines. Qu'est-ce qui va se passer? Les protéines, dans ce cas-là, ils vont passer dans le réticulum endoplasmique granulaire. Ils vont ensuite passer par l'appareil de Golgi. Pourquoi? Pour aboutir à la maturation. Maturation, il y a un nudge. Après, ils sont enveloppés par des vésicules d'exocytose et ces protéines-là seront exportées hors de la cellule. Ou bien, ces protéines-là seront utilisées comme protéines cytoplasmiques ou protéines recombinées, protéines de structure, protéines membrane. كمان هون عم نحكي عن الاسيد اميني انه هن البريكورسور نسيت خبركم عنها يلي هن qui vont agir pour former quoi les protéines. هيدا ملخص كل شيء شفناه يلي بياخد معي انا وقت كثير يعني هيدا اكيد اخذ معكم نص السنه تقريبا car il est très riche en information. اكيد نحن ما بنقدر نخلصه ب 4 و 5 heures الا اذا لانه محضرين وعندنا اشياء سابقه اختي. Est-ce qu'il y a des questions? Non. Non. هيدا الشيما ما تسننوا فيها قلت حكينا عن الميوتاسيون هلا بدنا نعمل اكزرسيس عن اوكي وين اكزرسيس عن هيدا تعرفوا الاكزرسيس بالشابيتر اعتقد راح يبين بالشابيتر يلي عندكم اياه بدي انبشه اعتذر في دوكيومون موجود عندكم او اكزرسيس موجود بالفان de ce chapitre là هيدا هو بس الكويستيون يلي له بس كويستيون هيدا الاكزرسيس والله malheureusement
طيب عرفتوا للإكزرسيس الموجود بآخر الشابتر عندكم؟ بنجيبه لما بنجيبه. Quelle page? quelle page؟ لا ما فيكم رح تتابعوا معي روقي شوي إلا ما لقيت. هلا أنا لقيت السوليوشن بس ما لقيته. طيب quel numéro لحتى أطلع؟ طيب يعني لا بجيبها شيماء إلا ما يعطيني إياه. هاتلا شوف عم بشوفكم إياه. بنجيبها مدخل. هي بشابتر 3 يلي عندكم إياه آخر في عندكم إكزرسيس هو موجود في قلب هيدا الشيء. أنا هيدا الإكزرسيس مهم لأنه حلو تعرفوه. quel numéro? هو آخر نمرو. لا مش آخر نمرو، أظن لدنيا نمرو. خلينا لحظة عم بدرس. لقيته في أي باج؟ page 72. إكزرسيس 4 هو أنا كمان لقيته. يلا Oui, c'est exercice 4. هلا أنتوا شو شايفين؟ شايفين شيء؟ أنا شو عم بعمل؟ شاشة سوداء. شاشة سوداء هلا؟ طيب Oui. خلينا بدنا ناخد هيدا الباوربوينت. يلا لقيت لكم. اوكي لا بين قدامكم اكزرسيس 4 بين. Oui. bye. Exercice 4. Pour étudier la biosynthèse et la sécrétion de l'insuline, لأنه نحن بدنا نختم بإكزرسيس. On injecte à un animal par voie intraveineuse une solution contenant acide aminé rendu radioactif يلي هو الفينيلألانين. Les prélèvements des cellules sécrétrices d'insuline sont effectués à intervalles de temps réguliers. La mesure de la radioactivité au niveau du noyau est différente organismes cellulaires. يعني مثل ما عملنا قبل شوي بالاكزرسيس اللي قبل وصرنا نشوف مش بالاكزرسيس بالدوكيومون وقلنا انه مرق بالريتيكولوم اندوبلاستيك مرق بالاباري دو غورجي والفيتيكول. هالمره عم يعطيني الميزور. شو يعني عم بيقيس الراديو اكتيفيتي وانت بدك تحضري بكل مطرح شو هو. اوكي اول سؤال tracé sur un même graphique que l'évolution de la radioactivité dans les différentes parties de cellules. يعني هيدا الشيء بدكم ترسموا. اكيد مين بدنا نحط على الاكس ديزيك؟ طن. قد ايه بدنا نطلع؟ 60. ناخد الشال 10. الشال فينا ناخده 10 اكيد لانه عندنا سؤال فبنطلع 10 10 انتبهوا. 5 هي نص 10 ها؟ مش بنحط 5 و10 يعني كارو 5 كارو 10 لانكم قاعدين بالبيت نسيتوا لانه عم نشوف كوارث صايره بين التلاميذ. intensité de la radioactivité. A أكيد بدنا نطلع قد على الإشارة للإي. الإي constant. 0,15. 0,15 ليش؟ لأنه هي le plus petite valeur. ومين الجراند فالور يلي عندي إياها؟ هي 30. 30. قد إيه بدي أطلع أنا؟ أكيد ما رح أطلع 0 هيك بطلع بس انا بجزء 0.15 على طريقتي وال02 وال03. رح فرجيكم الجراف كيف موجود. اخذت هي اكيد بدها تطلع لانه عندك 30 هلا انتم بتطلعوا 5 5 احلى لكم. اوكي 5 5 هون اخذها 10 20 30. طلعوا شو بيطلع عنا. هي هيدي اللي تحت. البيت هي هيدا البيت. السي هيدا حاطينها ليجند والدي هيدا. OK? Écoutez-moi bien. D'après, أكيد ما بدنا ننسى التيتر وحطينا له الأشياء. D'après les courbes, déduire le transit des protéines synthétisées à travers ces différentes parties que vous nommerez. D'après les courbes, déduire le transit des protéines synthétisées à travers ces différentes parties que vous nommerez.
لقى كان 0.15% يلي لإلها. اوكي؟ كان عندنا 0.15 يعني شيء لا يذكر. فلقى شو برأيكم بيكون؟ هيك انتم بتقولوا l'intensité de la radioactivité. ما تنسوا انتم شو عم بتقيسوا يا حلوين؟ عم بتقيسوا الاسيد اميني. L'intensité de la radioactivité en A هي 0,5, elle reste constante de 5 à 60 minutes. De 5 à 60 minutes. يعني هذه ما عندها راديو اكتيفيتي. ما عندها راديو اكتيفيتي. يعني شو اسمه الآ؟ الآ هي وين موجودة؟ نويو. بالنويو. بالنويو لأنه هو ما قطع بالنويو أبدا. فإذا الآ هو نويو. ضفتوا هلا. هلا بأول طن كان الراديو اكتيفيتي له كثير كبيرة. بعدين بنقيس يعني نحن بنقول راديو اكتيفيتي est très importante au temps 5 minutes. كانت 30 unités arbitraires. Puis il diminue pour atteindre 2 au temps 60 minutes. Alors, le B concerne quoi? Réticulum endoplasmique. Appareil de Golgi. Réticulum endoplasmique. Appareil de Golgi. ريتيكولوم اندوبلازميك. ليش اعتبرتوها انه هي ريتيكولوم اندوبلازميك؟ لأنه لما كان 5 ملي مينوت كان عندها أعلى فالور. جراند راديو أكتيف. فإذا هي بعد 5 مينوت عملت هيدا الترادكسيون وصلت على 30. طيب السي؟ السي بعد 20 مينوت كان الفالور لها عالي. فهيدي الأباراي دو جولجي. هيدي الأباراي دو جولجي. أوكي. والدي؟ الفيزيكول دو سكريسيون. فيزيكول دو سكريسيون لأنه وين؟ بس نحن وصلنا من ال 40 ل 60 متر. طيب écoutez-moi bien. La courbe A ne présente aucune variation de la radioactivité. A n'est pas impliqué directement dans l'incorporation de l'acide aminé. فإذا acide aminé ما بيقطع أبدا بالنويو لأنه النويو هو بس ADN بده يتحول ل RNA messager يعمل transcription. Organisme B montre au bout de 5 minutes une grande radioactivité اللي هي 30%. Très bien. فإذا هو الريتيكولوم endoplasmique. Cette valeur chute بس بال5 minutes وبلش تعمل chute. Ensuite, pour augmenter parallèlement dans l'organisme MIN-C, ce qui correspond à l'appareil de Golgi. L'appareil de Golgi, لأنه أنا بس أعرف التراجي كيف رح يمشي أنا بصير بقدر حدد. La radioactivité apparaît et augmente dans l'organisme D alors qu'elle chute dans l'appareil de Golgi. L'organisme D MIN correspond aux vésicules de sécrétion. Le trajet بيطلع معنا. Cela signifie que le transit des protéines synthétisées se fait de réticulum endoplasmique à l'appareil de Golgi aux vésicules de sécrétion, puis seront éliminés à l'extérieur. OK? فهمنا هذا l'exercice? Oui. طيب عم بيقولوا لنا quel est le devenir des protéines contenues dans les vésicules de sécrétion؟ موجودين بس بالvésicules de sécrétion. شو رح يصير فيهم؟ Exporter de la cellule. رح يعملوا exporter hors de la cellule. ليش exporter؟ لأنه الفيزيكول مثل ما شفناها قبل شوي. هلا ضاعت الباوربوينت هون. اوكي. Les protéines contenues dans les vésicules de sécrétion seront libérées à l'extérieur par exocytose pour être utilisées par l'organisme. اوكي؟ هذا كان كل شيء لليوم يا حلوين. حدا عنده أسئلة؟ حابين اقتراحات للسيانس اللي جاي إن الله راد؟ بدكم شيء معين للسيانس اللي ورا؟ بلكي ديبانس لأنه نحن عنا امتحان فيه. تعطينا اكزرسيسات. اوكي بنعمل ديبانس. فكرة معي. هلا ليكي هي الديبانس عطيتكم اياه كله ولا بس اكتيفيتي 1 واكتيفيتي 2؟ Activité 1, 2 et 3. ايه 3. اوكي وعملتوا الاكزرسيسات كلياتهم؟ لا مش كلهم لأنه في غلط فيهم كتير. لاحظتوا يعني. طيب اوكي. بنشوف ان الله راد. فاذا ديبانس انرجيتيك. هلا مرة جاي رح اعمل ساعة ان الله راد ريفيزيون بالاكزرسيس لنعطي فرص للناس اللي بترجع بتحضرنا عن جديد ورح نعمل لك ديبانس فكرة معينة ورح اشوف لك انا شو ممكن اسال للتلاميذ. ميرسي بيان بور فوتر. ميرسي.
حتى ما يقطشنا هو رح نقطش نحن. بعد ما عنا 2 مينوت. إذا حدا عنده أسئلة يقول لي. أنا je suis prête. بعد ما عنا 2 مينوت. يلا إلو. شو هي الديبانس؟ ما أخدينا نحن ما أخذتيها؟ شو عطتك أنت؟ بس شابيتر 3 و 4. أخذتوا الكات. يعني أنت أعلى دوز أنت. يعني أخذي جينيتيك منيح. وي عملتوا الأناليز فاكتوريال. أخذت إلكتروفوريز. وي اوكي. يعني هي ما تضيعكم. الديفنس انرجيتيك هو ليكي انا شو رح اعمل؟ انا شددت لتلاميذ السنه بالديفنس انرجيتيك شو رح ياخذون، كيف رح ياخذون بالاس او، لانه مثل ما قالت رفقتكم فيهم كثير اغلاط وما فيهم فورمول ثابته. فانا عملت جهدي انه عملت لهم ريزومي لهول الاشياء لتلاميذي لحتى يقدروا يستعملوهم بالاس او. يعني شو الاشياء اللي بتفيدهم للاس او انا اعطيتهم اياهم. الاشياء اللي بلا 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 ما مرقته وفعلا ما ضل معنا وقت. يعني انا هلا خلصت لهم اونلاين، هن عم يحضروا حالهم للامتحان. فهمت علي؟ فرح انا اعطيكم مثل ما اعطيتهم تقريبا نفس الشيء. ديبانس انرجيتيك هو اشياء من البروفي. بتتذكر الاسيميلاسيون وبتتذكر الكاتابوليزم والانابوليزم. بتتذكر الاكسيداسيون والاسيميلاسيون. فهول الاشياء عم بيمرقوا لك اياهم السنه وعم بفرجوك كيف تقدر تجيبيهم. يعني عم تشتغلي شغل دييتيسيان، يعني اخصائي تغذيه. اوكي؟ فنحن رح نمرق المره الجايه ان الله راد ساعه رح يكونوا اكزرسيس للميوتاسيون ولكل شيء خاصه بالبروتين لنساعد الناس اللي رجعت عم تحضرنا. وعندنا السيانس الثانيه بطلب من رفقاتكم ديبانس انرجيتيك يلي هي خاصه بالاس او، اكيد رح تشوفوه بالاس او. اوكي؟ تمام؟ يلا. وي صرنا بشابتر 10. انت شخصيت يعني شو بانكرياس و alimentation alimentation يعني فيتامين اوكي. يعني هي كمان عم بتحضرك للاس او. ما هون كل مدرسه، انت مدرسه خاصه، المدارس الخاصه اكيد هي بتتحكم بهول الاشياء للتلاميذ. اوكي؟ نحن أخذنا كمان الريبرودكشن سيكسوال chez la femme. اخذتوه؟ حلو. وي تحضير يعني للاسف. هلا انا مالوريزمون انه ما بقدر اعطيه. ليه ما بقدر اعطيه؟ لانه حرام، بدنا نحرم الناس الباقي. فالديفونس انرجيتيك خليني مرقها. هون اعطيتكم منهج الاس او ميم تايم. فانا هون مرقت بهول الاشياء. اذا لاحظتوا اكزرسيساتكم اسباب بامتياز، يعني بحل هيك شيء كل الاسئله كثير سهله. اوكي؟ يا ميرسي بيان بور فوتر اتونسيون. بون شانس لكم ولمدارسكم ولامتحاناتكم وانتبهوا على حالكم. باي باي. ميرسي باي. باي. الله معكم.